فانی دنیا دوا اے مسلمان رو روا کانی کاملو نوا یا په دنیا دوا ورځو ژوندون دی مرگیرانا پانا کڑل یا سپین مخونوا فانی دنیا دا بیابا وکر ارمانونا ہر یو انسان بطر نازی خلیلا سونا فانی دنیا دا بیابا وکر ارمانونا ہر یو انسان بطر نازی خلیلا سونا خدایا خیر زمان شواوای یا مسلمان مرور می پورور خلا لگاوی نوای اسباب دا گمراہی پہر زی جوڑ شوائی کلی قرآن می پا مسجد کیا زرکلی نوائی عالم والی بانا شارم وائی زخمی زرگائی می امناری کوی دار تو نوائی کلام واحد اللہ خبری بہار دوائی خود الفاکار پا خوگاواز در تاوائی نوائی فانی دنیا دا بیابا وکر ارمانونا ہر یو انسان بطر نازی خلیلا سونا فانی دنیا دا بیابا وکر ارمانونا دا خوږی مصری پاواز د ډیر ګران او محترم رور ذوالفقار مجید وزیر او کلم د ډیر ګران او محترم رور وحید الله خاور بهار ریکارډینګ اولوسیار سټوډیو باکخیل بنو فانی دنیا دا بیابا وکر ارمانونا ہر یو انسان بطر نازی خلیلا سونا فانی دنیا دا بیابا وکر ارمانونا ہر یو انسان بطر نازی خلیلا سونا